اینونا موضوع نزیہ ایلومی کین ایلومی یا نن کہیں ایلومی کین ایلومی یا نن کہیں ایلومینا نن پنا باتی مرن ایلومی کین ایلومی یا نن کہیں ایلومینا نن پنا باتی مرن شیر سنگتات کے کس کے چوچو کس کے چخ چخ انت کے کس کے چوچو کس کے چخ چخ انت کے غیرنا ہڈا تینے نن پٹ کریں ایلومی کے نیلومی آنن کہیں تیم پتے نے کین جی جی بائے دے تیم پتے نے کین جی جی بائے دے ہندہ خاطر نن تینے گل جی کریں ہندہ خاطر نتوار سنگتا کہ تیم پتے نے کین جی جی بائے دے ہندہ خاطر نن تینے گل جی کریں گھٹ سرٹ چار شیر کے 100 سالانہ پڑی تے شاتے پڑی پڑیا 100 سالانہ پڑی تے شاتے پڑی پڑیا ولدامنی ملاسس دلہ خشدغارت 100 سالانہ پڑی تے شاتے پڑی پڑیا ولدامنی ملاسس دلہ خشدغارت شیرے کے نتوار برسد کے باٹی تے جیو جانے استٹ فریب گنجے باٹی تے جیو جانے استٹ فریب گنجے دوننگا یارانانی گلہ خشدغارت نتوار سنگتا کہ باٹی تے جیو جانے استٹ فریب گنجے دوننگا یارانانی گلہ خشدغارت شہزاد صاحب شیرے کے واتوڑ شاق کلٹ بدت پرست ارکس واتوڑ شاق کلٹ بدت پرست ارکس فرقہ پرست ملا خشدغارت منتوار سر کے واتوڑ شاق کلٹ بدت پرست ارکس فرقہ پرست ملا خشدغارت گڈی کو شیرے کے کسے غریب ناف تتب ادیب تینا کسے غریب ناف تتب ادیب تینا سردار یا نواب بلہ خشدغارت کسے غریب ناف تتب ادیب تینا سردار یا نواب بلہ خشدغارت ولدامنی ملاسس دلہ خشدغارت بعض میں